هلو، مرحبا بكم في قناة إفادة. اليوم إن شاء الله الرحمن الرحيم جيتكم بواحد الفيديو جديد اللي غادي نشوفوا فيه كيفية تحضير عنكبوت البحر، اللي هو عبارة عن يعني parmi les fruits de mer، فواكه البحر. كما كتشوفوا هو كيخلع، ولكن المذاق ديالو راه رائع جدا. نتمنى الناس يعني اللي كيحبوه يقدروا يجربوه، يعني تتابعوا الفيديو حتى الاخر ديالو باش تشوفوا طريقه التحضير وتشوفوا باش غادي نرافقوا وطريقه التقديم ان شاء الله الرحمن الرحيم. Bonjour et bienvenue à toutes et à tous. Aujourd'hui on va cuisiner ensemble l'araignée de mer. Vous allez me suivre si vous voulez bien jusqu'à la fin de vidéo pour voir les préparations, le temps de cuisson et avec quoi je vais l'accompagner, ainsi que le dressage de l'assiette. اولا وقبل كل شيء كنبداو يعني بتنظيف ديال العنكبوت البحر. كما شفتوا كنعمروا يعني واحد البلاصه بالماء، كناخذ واحد الشيته يعني ديال يعني نقولوا حنا كما كنقولوا حنا عندنا في المغرب الشيته ديال الصابون. كما كتشوفوا في بدايه الفيديو راه كاين ملي كناخذوه، وخذوا يعني الحذر ملي تكونوا يعني تنظفوه لانه كيكون حي. يعني حاولوا تشدوه من فوق القوقعه ديالو، سينو راه كيعض بدوك المقابض ديالو، هو واعر يعني الضربه ديالو واعره بزاف. يعني نظفوه مزيان بشيته الصابون، نغسلوه نعمروا عليه الماء ونغسلوه مزيان، نغسلوهم بجوج. ابري كناخذ واحد الاناء كبير يعني برمه ولا قيميله عندنا كبيره ولا اللي حبيتو، كنعمروها بالماء حتى الاخر بالماء بارد. كنديروها يعني تسخن، كنديروا فيها تقريبا الا جينا حنا كيف كنهضروا يعني بالمغاربه نقولوا جوج الحفنات ديال الملحه غليظه. انا هنايا عبرت يعني بالعاشق الكبيره والباسينو، تقدروا ديروا جوج الملحات ديال حفنه غليظه. Bien sûr, après qu'on va laver notre araignée de mer, bien la brosser pour qu'enlever la saleté, le sable et tout ça. On va prendre un grand faitout, on le remplit avec de l'eau froide quoi, et on va rajouter jusqu'à 5 à 6 cuillères à soupe du sel, du gros sel, et on va le mettre à chauffer. Mais on va mettre bien sûr l'araignée dedans. Et le temps cuisson, ça dépend aussi de la grosseur de l'araignée, mais en général c'est entre 25 à 30 minutes de cuisson dans l'eau, que ce soit l'eau froide ou l'eau bouillante. Il faut que ça prend le temps de cuire entre 25 et 30 minutes. المهم كما شفتوا كما شرحت لكم، يعني كديروا يعني لاغيني طيب، كنسدوا عليها وكنخلوها طيب مده 30 دقيقه. هنا غادي نطيب بالوحده بوحده، لانني ما عنديش ان غون فيتو، يعني ما عنديش شي قاميله كبيره. اما اللي عنده قاميله كبيره وممكن انه يعني يسلق هاد سميتهم بجوجهم في مره، يخليهم 25 دقيقه حتى 30 دقيقه، سينو يسلق بوحده 25 حتى 30 دقيقه. هانتوما كتشوفوا يعني ملي كيطيبوا كيكون الشكل ديالهم كيكون هكذا. يعني انا درت لهم هذا المنظر هذا باش تشوفوه، يعني انه ملي تيطيب تيولي عنده واحد اللون بني غامق بزاف. وان شاء الله الرحمن الرحيم دابا غنشوفوا الطريقه ديال التحضير. Bon, vous allez voir à la fin de la cuisson que les araignées de mer prennent cette couleur là, et ils ont une couleur chaleureuse. Et voilà, on va voir ensemble après comment on va découper l'araignée, on va la nettoyer de l'intérieur et comment on va la préparer. المهم غتتابعوني ان شاء الله الرحمن الرحيم باش تشوفوا يعني ماشي هذه الطريقه هي الاخر ديال خير التحضيرات ديال عنكبوت البحر، لان كنشوفوا خصنا. هانتوما كما كتشوفوا غنبدا نوريكم دابا كيفاش كننظفوا يعني الداخل ديال عنكبوت البحر باردون من بعد ملي تيطيب. هانتوما تابعوا معايا الطريقه كتشوفوه كي كيتنظف باش من بعد نديروا ليه يعني التقديم في الصحن. Bon, on va commencer ensemble d'enlever tout ce qui se mange bas à l'intérieur de l'araignée. On va bien sûr garder la coque,
sa coque de l'extérieur. Vous allez voir qu'on va la garder et vous allez dû voir que dans le début des vidéos, on va la mettre dans la présentation. Et bon, vous allez me suivre pour savoir comment découper et nettoyer l'araignée. هانتوما كما كتشوفوا حليناها دابا، وهاد لاكوك ديالها هاد الظهر ديالو ما غادي نشلوحوه، غادي نحتفظوا به لاننا غادي نغسلوه ونظفوه مزيان وغنحطوه يعني غنستعملوه في طبق التقديم ان شاء الله الرحمن الرحيم. بقاو معنا باش تشوفوا كي غيجي الطبق في الاخر. Bon voilà, c'est presque la fin de nettoyage de la préparation de l'araignée. Bien sûr, la coque, quand vous allez voir que j'ai mis de côté, je vais la nettoyer et je vais la mettre dans l'assiette de présentation. المهم احنا رجعنا دابا، غادي نشوفوا دابا اننا غادي لاسيات يعني التبسيل ديالنا باش غنضربوه لنكبد البحر. هذه الفلفله اللي يعني طيبتها في البخار، هذه الشعريه مسلوقه، هذا الخيزو يعني سلقته قطعته قطع صغار، هذه اللوبيا او جلبانه سلقتهم وطبيعه الحال، هذه مطيشه يعني نص ديال المطيشه شديتها حيت الوسط ديالها وقطعتها لان حتى هي غنديروها في لا بريزونطاسيون. وداكشي اللي شاط لينا ديال المطيشه تا هو نقطعو طريفات صغار باش نخلطو مع الخضره كامله ان شاء الله الرحمن الرحيم. Bon, comme vous voyez, notre assiette, on va l'accompagner avec des haricots cuits à l'eau, de petits pois cuits à l'eau aussi, des carottes cuites à l'eau et coupées en petits morceaux, des tomates qu'on a coupées en la moitié d'une tomate, on l'a un petit peu sculpté un peu et on va tout mettre ensemble avec la présentation de l'assiette. Vous allez bien sûr pour voir qu'est-ce que ça va donner. Les carottes, petits pois et haricots cuits à l'eau, tout est cuit à l'eau avec un petit peu de sel. Les poivrons, moi je les fais cuire pendant que j'ai cuit mes carottes, je les fais cuire en vapeur. Sinon vous pouvez les mettre dans une boîte et les mettez 4 minutes à 5 minutes dans un micro-ondes et ça donne le même résultat. Et après vous découpez en petits dés. Et on va maintenant on va procéder à la présentation de notre assiette. وهذا عن كبد البحر يعني شويه سبيسيال لاننا كنحتاجو النقبط يعني اللقات كما كنقولوا حنا المغاربه باش نقطعوا به هذه يعني الارجل ديالو لانها كتكون صلبه بزاف. اما الداخل ديال البطن ديالو كيكون فيه هاد لاشير يعني اللحم ديالو هكذا يعني هو رهيف ويعني عنده واحد المذاق رائع. Bon, maintenant on va commencer la préparation. On va prendre tous nos légumes, on va les mélanger avec de la mayonnaise. ناخدو كاع يعني داك المكونات اللي قلنا وغادي نديرهم في واحد الاناء ونزيد عليهم لا مايونيز.
ولا ودابا غادي نبداو ان شاء الله الرحمن الرحيم التقديم وتزيين الصحن ديالنا. تابعونا باش تشوفوا كي غيكون الشكل ديالو النهائي ان شاء الله الرحمن الرحيم. Et voilà, c'est presque la fin. Et maintenant, on va faire le dressage de notre assiette. J'espère que pour ceux qui voient la chaîne pour la première fois, de s'abonner. Et comme ça, vous aurez partagé ensemble les nouveautés. Et ceux qui vont aimer la vidéo, qui sont déjà avec moi, bah, qu'ils me laissent un petit like et un petit commentaire. Et voilà, j'espère être utile et que vous allez aimer la recette. À très bientôt. المهم ها كما كتشوفوا يعني الطريقه النهائيه للتقديم ديال الصحن ديالنا ديال العنكبوت البحر. نتمنى انها تكون يعني نالت اعجابكم ونتمنى انكم تجربوها. اللي كيشوف القناه ديالنا اول مره يدير لنا لايك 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 لايك، واللي معنا حتى هو يدير لنا لايك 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 لايك، وخلونا ان بيتي كومونتير يعني واحد التعليق خفيف ظريف بحالكم. وان شاء الله الرحمن الرحيم في فيديو قادم، وتبارك الله عليكم. الى اللقاء.